حب دے پیتے پاݨی جیون، ٹور تے پیت پراݨی جیون، کمتر میݙا ماݨاں وسے، شالا اے امداݨی جیون۔ عقد نکاح قبول ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 27 جمادی الاول، 27 ہی منگھر دی تاریخ، 12 دسمبر، ݙینہہ ہے اڄ منگل دا۔ میں ہاں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ ٻہوں وݙا ناغہ، ٻہوں وݙی غیر حاضری، میں اوندی معذرت چاہنداں۔ اوندی، جیویں تساں ڄاݨدو، اوندی ٹھوس وجہ ہے، او اے ہے کہ میں اپݨے بیٹیاں دی شادی کریندا پیا ہم، ہک نہ ݙو دی کٹھے کریندا پیا ہم۔ میکوں بطور والد ٻہوں زیادہ خوشی ہے کہ میں ہک فرض ادا کر گھدے، سنت نبوی دی پیروی کریندے ہوئے اے ہک فریضہ سر انجام ݙے گھدے۔ لیکن اے سارا کجھ تھیا تہاݙے دعائیں دی بدولت ہے، تساں دعائیں کریندے پئے ہاوے، نیک خواہشات ݙیندے پئے ہاوے۔ اوندے نتیجے دے وچ سارا کجھ پرسکون اور بہت اچھا تھی ڳیا، میری سوچ کنے زیادہ اچھا تھی ڳیا۔ ولا ہک تھوڑی تھوڑی مونجھ رہ ڳئی ہے۔ تساں اساں ہک فیملی، روز ملݨ والے، ملاقات کرݨ والے، ڳالھیں کریندے ہاسے آپس دے وچ، اتنی ݙیہاڑے ملاقات نہیں تھئی، ایویں ہاں مونجھا مونجھا رہ ڳئے۔ ہݨ انشاءاللہ ملاقات تھیندی رہ ویسی۔ میں تہاکوں شادی دیاں جھلکیاں ݙکھلینداں، کجھ اڄ ݙکھلیساں، کجھ کل والی ویڈیو ݙکھلیساں۔ لیکن اوں کنے پہلے میکوں ہک لطیفہ یاد آ ڳئے، او اے ہے کہ جوان دی ذال مر پئی ہے۔ ذال جو موئی سی، پچھے مہمان اندے ویندے انہاں نال ٻیٹھا رہندا ہا۔ مغرب تھی ڳئی ہے، مغرب دے ویلے پتر پیا آہدے، چھوٹا ٻال ہا، اوں آکھیا، ابا آ ڄلوں گھر سمھوں ڄل۔ پچھے اوں شودے ٹھڈا ساہ بھرے، اوں آکھیا، بس سمھݨ ہوندا ہا تیݙی اماں دے کٹھے، ہݨ ڄل ڈھاسوں۔ میں اے ڳالھ اس واسطے سݨائی کہ شادیاں ہوندیاں ہن پہلے، اڄ کل شادیاں شادیاں نہیں وے آکھ سڳدے، کیونکہ اے خوشی ہوندی ہے، ایندے وچ سارے دوستیں دی اور ساری برادری دی جیڑھی جڑت ہے، سانجھ ہے، او وچ شامل ہوندی ہے۔ محبتاں ہوندیاں ہن، سلوک ہوندے ہن، ہر بندہ اپݨے اپݨے حصے دا کم پیا کریندا ہوندا ہا، یعنی ہر کہیں دی کوشش اور کاوش ایں چیز دے وچ شامل ہوندی ہے، پچھے او خوشی خوشی لڳدی ہے۔ ہݨ لوگ اکثر پچھدن کہ ہیں سئیں ولیمے the time کیڑھا رکھی کھڑو؟ انہیں کوں ݙسیندوں اوہو 10 منٹ پہلے ہوسن یا 15 منٹ پہلے ہوسن، ولیمے دا کھانا کھاوسن، کھانا کھاوݨ دے بعد ہر کوئی ویسی پیا۔ میں جیڑھے جیڑھے کم کرݨے ہن، سارے پیسے نال ہی کروائن۔ مطلب اے ٻالݨ گھنݨے، آرے والے کوں آکھݨے، آ یار، او اوسی سٹ ویسی، اتنی مݨ ٻالݨ ݙے چا، چڑھوائی آ ویسی۔ سودے سامان جیڑھے ہن، وݙی کھنو اوہے گھنݨے پوندن۔ باقی جیڑھا ہے، نہ کاٹھیاں ٹکݨیاں، نہ کھٹڑے چاوݨن، کوئی بسترے لوڑ ہن مہمانیں کیتے تاں ہی کرائے تے مل ویندن۔ ٹینٹ والے آ کے ٹینٹ کرسیاں لا ݙیندن، مہمان اندن، انہیں کوں ٻلھاؤ، کھانا کھواؤ، ہر کوئی اپݨے گھر ونڄے۔ پہلے دور دی شادی ہوندی ہئی، شادی جو ڳݨیجے ہا، پچھے نائی جیڑھا ہے اولڳی، او گھر آ ویندا ہا۔ او پچھے پوری وستی دیاں یا جیڑھی برادری ہووے ہا شادی والے دی، انہاں دیاں حجامتاں بݨاوے ہا۔ اونکوں 10، 15 ݙینہہ لڳ ویندے ہن حجامتاں بݨیندے بݨیندے۔ ہر ہک گودے دے وال سیٹ کرے ہا، جیندی ݙاڑھی منݨی او منے ہا، جیندیاں مچھاں بݨاوݨیاں ہن او بݨاوے ہا۔ اوندے بعد سݙیج آندا سی کمبھار صاحب، اونکوں آہدے ہن اتنی پھیلیان ݙیویں، اتنی گھڑے چائی آ، اتنی ولا نال ݙولیاں ہوون جیڑھیاں مہمانیں کوں پاݨی پلیسوں۔ چا کریں جگ دی جاہ دے اتے او ݙولی استعمال تھیندی ہئی۔ او برتن پچا ݙیوے ہا اتھاں، کہیں دی جتی ترٹی ودی ہووے ہا، کہیں کوں جتی نویں ݙیوݨی ہووے ہا، اولڳی موچی کوں حال مل ونڄے ہا، گودا شادی ڳݨی کھڑے، توں جتی چا فلانے دی پچا ݙے، گھوٹ دی جتی سیوݨی ہے، کنوار دی سیوݨی ہے۔ او پچھے پیریں دا میچا گھن ونڄے ہا، ونڄ کریں جتی بݨا کریں آن ݙیوے ہا، گودا جیڑھا آوے ہا، اے اتھوں ذرا جتی ترٹی ودی ہے، اینکوں توں تروپا بھر ݙے، اینکوں اتھوں چتی لا ݙے۔ او ہوندیاں ہن شادیاں۔ ولا آ ویندی ہئی برادری، برادری جو ہوندی ہئی، وݙا کم ہوندا ہا، لڑے، منڈھیاں، کاٹھیاں ڳول آؤ، انہیں کوں ٹکوں۔ سارے رل مل کریں انہیں کوں ٹکن ہا، انہیں کوں چیرن ہا، انہیں کوں بݨاون ہا۔ ولا شادی دے ݙو یا ترے ڄہاڑے پہلے the major کم ہوندا جیڑھا، او اے ہوندا کھٹڑا تے بسترا ہمسائیں کنوں گھنو اور برادری کنوں گھنو۔ جیڑھے گھر ونڄے نا، او ہک کھٹڑا ہی لازمی ݙیندا، کہیں کنے ݙو دی گنجائش ہووے اور ݙو چا ݙیندا ہا۔ اوندے اتے ولا موٹی پنسل دے نال پاویں دے اتے ناں لکھدے ہن انہیں دا، تاکہ کھٹڑا ایݙے اوݙے نہ تھی ونڄے۔ ولا او بسترا ہی اپݨی حیثیت مطابق ہک ݙیوے ہا، ݙو ݙیوے ہا، اوندی مرضی، ݙیندا ضرور ہا۔ سراݨے ہن ہا، کھیس ہوون ہا یا جیڑھی شے ݙیوے ہا، سوڑ، اوندے اتے اوندا ناں لکھیا ویندا ہا، تاکہ اتھاں ولا ڳولݨ دے وچ تکلیف نہ تھیوے، اونکوں اوندی چیز مل ونڄے۔ یعنی کئی بسترے دے ذریعے ہیلپ پیا کریندا ہوندا ہا، کوئی کاٹھیاں بݨا کے ہیلپ پیا کریندا ہوندا ہا، کوئی کھٹڑا ݙے کے ہیلپ پیا کریندا ہوندا ہا۔ پچھے مہمان آ ونڄن ہا، کھٹڑیاں دے اتے ٻہن ہا۔ اڄ تاں سٹیل دیاں پراتاں یا شیشے دے برتن آ ڳئے ہن، اوں ویلے مٹی دی پھیلی دے وچ تریں چئوں آدمیاں کوں ٻلہا کریں، سالن ݙیون ہا یا چاول پکے پئے ہون ہا، او ݙیون ہا، انہاں کوں روٹی کھواون ہا۔ ݙولی چا چھوار پھرے ہا ودا، گلاس ہی نال ہوندا ہا، جیڑھا پاݨی منگے ہا، اونکوں ݙولی دے وچوں پاݨی پا ݙیوے ہا، او پاݨی پیون ہا۔ میں تہاکوں ہک سکیچ بݨا کے ݙکھائے، تساں یقیناً ماضی دے دورے پہنچ ڳئے ہوسو۔ کتنی جڑت ہوندی، کتنے آدمیاں دا وچ ہتھ ہوندا تے ہک خوشی تکمیل کوں پہنچدی ہئی۔ جھومری جیڑھے جھمر مریندے ہن، کوئی پیسہ کائنا گھندے ہن، ہر کہیں دا اپݨا شوق ہوندا ہا۔ نغارہ وڄدا ہا، کئو پڄدی ہئی، جیڑھا جھمر دا شوقین ہوندا ہا، او ٹر پوندا ہا، فلاݨی جا ویندا پیاں، جھمر کھیݙساں۔ کوئی پیسے کائنا گھندے ہن، کوئی ویلے دا رواج کائنا ہوندا۔ اڄ جھومریں دیاں ٹیماں ہن، انہیں کوں بک کرݨا پوندے، او اندن، کرایہ ݙیسو یا گاݙی ݙیسو، ساکوں چا آوسی، اتنی پیسے گھنسوں، جھمر مریسوں، اوندے بعد ولا گھر پئے ویسوں۔ مطلب ہر چیز روکڑے دے اتے پئی تھیندی ہے۔ کوآپریشن، تعاون تے ہے ہی کائنا۔ اڳیں ݙاݙے پوترا جیڑھا اولڳی میراثی ہوندا، اوہو شادی دے اتے نغارے چا آوے ہا، اوہو گھوٹ کوں لانواں ݙیواوݨ ویلے کپڑے شپڑے وی پواوے ہا، ساریاں رسومات وی کرواوے ہا، جیڑھی ویل گھول تھیوے ہا، اوہی ملے ہا۔ ولا شام کوں دول وڄاوے ہا، دول دے اتے جیڑھی جھمر کرواوے ہا، رنگ ہوندے ہن، محفل ہوندی ہئی، کوئی پیسہ کائنا ہوندا۔ سڄݨ، ہمسائے، دوست، بھرا سارے خوشی کنوں رقص کریندے ہن، شادی کوں رنگ لیندے ہن، محبتاں ہوندیاں ہن، جڑت ہوندی ہئی، سارا کجھ ہوندا ہا۔ اچھا، ہݨ میں زیادہ دیر حائل نہیں تھیندا، ویڈیو تھی ویسی لمبی۔ تو کجھ شام والے جیڑھے مناظر ہن جھمر دے، سڄݨیں جھمر ماری، او تہاکوں کل والی ویڈیو ݙکھلیساں۔ اڄ تہاکوں ݙکھلیندا پیاں، ایویں تھوڑی جئی تیاریاں تواریاں، ولا جیویں برات ڳئی ہے، اوندی تہاکوں جھلک ݙکھلینداں۔ اے تساں ݙیکھو، محظوظ تھیوو۔ میں پہلے ݙسی ونڄاں کہ میں ہک عام جیہاں بندہ واں، دیہاتی جیہاں بندہ واں، اساں غریب لوگ ہیں۔ چھوٹی جئی شادی ہئی، خوشی ہئی جیڑھی، او خیر خوشی دے نال تکمیل کوں پہنچ ڳئی ہے۔ ہیں ڳالھ دی بس خوشی ہے۔ تساں سارے خوش رہو، لیکن ویڈیو کوں نہیں چھوڑݨا۔ ویڈیو دے اڳوں تساں جیڑھا ہے میݙی شادی دے کجھ منظر ہن، انہیں کوں ݙیکھ گھنو۔ جیندے ہوسوں، کل ولا ملسوں ٻئی ہک نویں وکھری ڳالھ دے نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔